السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ اچھا سنگت، ہک تہاکوں میں ڳالھ اے ݙساں، جتھاں وی تساں مثال دے طور تے کتھیں ویندے وی پیو، تاں اے چھوٹی موٹی نا ویڈیو بݨائی کرو، تاکہ ہک یادگیر کیتے لازمی ہوندی ہے۔ اساں ہݨ ٹھل حسن خان کنوں اساں ویندے پیوں دولت پور۔ پہلے ویندے ہاسے، اساں پرلی سائیڈ ویندے ہاسے، پرلی سائیڈ رستہ اصل خراب ہوندا ہا تے ہݨ وی خراب ہے، لیکن اساں ہیں پھیرے اے بی سائیڈ کنوں اساں ویندے پیوں، نہر کنوں اساں اتے ویندے پیوں، یعنی ویندے پیوں ایݙے دولت پور۔ تے میرے نال ہے بلال احمد خان سعیدی تے میں ہاں۔ اساں ݙو بندے ہوں تے اساں ہݨ ویندے پیوں دولت پور۔ دولت پور ساکوں کم ہے اتھیں کر ہک بندے کنے، دوست ہے ساݙا، بلال خان دا دوست ہے، تے اساں ہݨ ویندے پیوں اݙیں کر۔ گرمی وی زور دی ہے سئیں، ݙیکھ گھنو اتھوں ولائی ہیں سائیڈ کروں نا، تھوڑی بہت ولائی روڈ ہے پئی، اڳوں رستہ وی کچا ہے پیا، تے لیکن اتنا کچا کائنی، جیویں مثال دے طور تے پرلی سائیڈ کنوں ہوندے نا، رستہ خراب ہوندے، اوں والی کار اتھاں کر کائنی۔ اچھا، تہاکوں میں ہک ٻی ڳالھ تہاکوں میں ݙساں، اے میݙا ہک یادگیر سفر وے، اے اتھوں کر میں 15 سال پہلے ہیں سفر ویندا ہم۔ اے ساݙا سکول ہا ویسی، 15 سال پہلے میں ہیں سکول پڑھدا ہم ویسی۔ اتھی سائیکل تے آمدا ہم، تقریباً 20، 25 کلومیٹر سفر کر تے اساں اتھی آمدے ہاسے۔ سائیکل تے آمدا ہم۔ اے سکول اچ ہݨ دیواراں بݨ ڳئے، پہلے دیواراں شاید، پہلے دیواراں کائنا ہوندیاں ہن، ہݨ ایویں ہے۔ اے سکول ہے ویسی دولت پور دا، اتھی اساں پڑھدے ہاسے تے۔ اچھا، اسی پڑھدے ہاسے اتھی کر۔ تے ہݨ تہاکوں میں ہک ٻی چیز ݙکھیندا پیاں تے تساں غور کرو سئیں۔ اے کماند شماند ہے ویسی۔ ٻہوں وݙی تفریحی جاہ ہے۔ اتھاں کوں اساں آ ڳیوں سئیں، احسان پور واپس آ ڳیوں۔ اتھاں ہݨ میں تے بلال خان سئیں آئس کریم کھاندے پیوں تے تہاکوں وعلیکم السلام آہدے پیوں، خدا حافظ آہدے پیوں۔